منڈی نے اندر ہی موجود ہاں جی، تساں تکو منڈی نا ویو، ہر طرف تساں کی رش ہی رش نظر آئی رہیا سی، جانور نظر آئی رہے ہوسن، بندے نظر آئی رہے ہوسن جی۔ ساڑے پاپا دانداں نی صفائی وغیرہ کری رہے، مالش کری رہے جی۔ خوبصورت خوبصورت تساں داند نظر آئی رہے ہوسن۔ اتھے ہی تساں کی دانداں نا بچہ بھی نظر آئی سی۔ ویسے سارے دانداں نے بچے ایک سائز دانداں نا بچہ لگی رہیا۔ تے داند ہے، داند نہیں ہے۔ نہ جی، صحیح کری تکو، نہیں، داند نہیں لگنی ہے، بچی لگنی، بچی۔ اے بچہ ہے۔ کیا وجہ اس دودھ نہیں پیتا کیا؟ اے سارا مال تساں ہی پی جانے رہے ہو۔ اے تو تساں قد کتھا ہے، اس دانداں نا قد کتھا ہے؟ اے لیلے جتنے بھی آندے سوہنے سارے۔ 30 روپیاں سوں؟ 30,000 ہے۔ اچھا، 30,000 سوں کنی تے 1000 تک۔ لکھ تک ہے۔ اتھے جھوٹیاں بھی نظر آئیاں جی، داند بھی نظر آئے، کہ جھوٹا اساں کی نہیں نظر آیا جی۔ او پیسے کتنے آندے نے؟ پیسے تو کوئی آندا جی، 60، 70 ہزار آندا وا۔ 60، 70 ہی پھر ککڑ ہی لبسی ہے کوئی تساں۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ عید قربان نی آمد آمد ہے جی۔ اج ڈڈیال آزاد کشمیر نی منڈی لگی ہے۔ اے ڈڈیال آزاد کشمیر نی بہت ہی بڑی منڈی ہے۔ تے اے جیڑی منڈی لگنی ہے، او جمعرات نے دیہاڑے لگنی۔ تے اج جمعرات نے دیہاڑے تساں اگے بھی دو ویڈیو چیک کرائی رہے ہیں جی۔ اج ایک بار پھر منڈی لگی ہے جی، اتھے ڈڈیال نے مقام تے اج تساں کی منڈی چیک کراساں اور منڈی نے ریٹ تساں کی دساں جی کہ منڈی ٹھڈی جائی رہی ہے یا گرم جائی رہی ہے، جس طرح اج دھپ تپنی پئی ہے، اس طرح گرم جائی رہی ہے۔ تے باقی اے نال جلساں چیک کرساں جی، اتھا جیڑے لوک اچھنے، او صرف چسکے لگانے سے اچھنے یا جانور گھننے سے اچھنے۔ منڈی نے اندر ہی موجود ہاں جی، تساں تکو منڈی نا ویو، ہر طرف تساں کی رش ہی رش نظر آئی رہیا سی، جانور نظر آئی رہے ہوسن، بندے نظر آئی رہے ہوسن جی۔ ظاہر ہے منڈی لگی ہے تے اے رش تے ہوسی ہے، اور بکریاں نی منڈی لگی ہے۔ لیلے اس وچ ہے، بکرے ہے، داند ہے، جھوٹے ہے، اونٹ ہے، جیڑا جیڑا تساں جانور چاہیے نا، اج تساں کی ملسی ہے۔ تساں کی نظر آئی رہے ہوسن جی لیلے، لیلے بھی چارہ جی کھانا کھائی رہے۔ ظاہر ہے جی کافی دیر ہوئی گئی انہاں کی اتھے بدھیاں، اے بھی بھکھے تے ہن کھانا شانا کھائی رہے۔ جدھر تساں تکسو ہے تے اسے حصے تساں کی لیلے ہی نظر آسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ شکر اللہ کا، تساں سناؤ۔ کیا ناں ہے تساں نا؟ ایوب خان۔ کہڑی جگہ سوں؟ تھنپال۔ تھنپال۔ اے لیلے جتنے بھی آندے سوہنے سارے۔ جی۔ کتنے کوئی لیلے آندے تساں؟ اے کوئی 40، 50۔ 40، 50۔ پیدل آندے نے یا گڈی وچ آئیاں؟ گڈی وچ آندے۔ اے ہے جی، پیدل آنو آنے۔ کوئی بکیا بھی ہے؟ کوئی بکے بھی نہیں کونے؟ بکی گئے ست اٹھ دن۔ اتھے بکے یا باہر باہر؟ کچھ ادھر بکی گئے، کچھ گھرے ہی۔ اے اج آندے سے یا کوئی پہلو نے آندے تساں؟ اج ہی آندے۔ اج سویلے کوئی آندے نے؟ جی۔ تے اج شامی نے کی گھنی جاسو یا اتھے ہی ہے؟ تکساں سودا لگنے تے اتھے ہی اسی، نہ ہوئے تے واپس۔ صحیح۔ تے اے جیڑے لیلے سنے ہے، کہڑے ریٹ سے شروع ہونے تے کتھا تک جانے؟ 30 سے لے کر لکھ تک۔ 30 روپیاں سوں؟ 30,000 ہے۔ اچھا، 30,000 سوں گھنی تے 1000 تک۔ لکھ تک ہے۔ لکھ کتنا ہونا؟ لکھ میں تکیا کونی ہے۔ کتنا ہونا لکھ؟ 1 لکھ۔ 1 لکھ کتنا ہونا؟ میں تکیا ہی کونی۔ 100 ہزار نا نوٹ ہے۔ 100 ہزار نا نوٹ۔ اے اتنا کتھوں ایسی ہے؟ جی؟ اتنا کتھوں ایسی؟ پہلے میں دسو میں کتنا ہونا، میں پھر پتہ لگا میں کہ لکھ۔ وزن کیا ہوسی ہے؟ ہوسن 20 سیر سوں اوپر ہوسن۔ 2-2 من بھی ہے، 3-3 کلو بھی ہے، من بھی ہے۔ کیڑی نسل ہے انہاں نی؟ اے بس ترکی سے، پچھے جنگی بھی ہے مکس۔ ماشاءاللہ جی، تساں جانور چیک کرو جی، بہت ہی خوبصورت جانور اس منڈی چ اج آیا، جدھر جدھر تساں تکسو ایک سوں ایک خوبصورت تساں کی جانور نظر آئی رہیا سی ہے۔ بہر تساں چیک کرو، ماشاءاللہ ہر کلر نے تساں کی اتھا بہر ملسن۔ تے اتھی ادھر پھرو تے تساں کی نظر آئی رہی ہوسی ہے، جھوٹا ہے، جھوٹی ہے۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ خیر جی، ٹھیک۔ کیا ناں ہے تساں نا؟ ماڑا ناں سالد محمود۔ کہڑی جگہ سوں؟ سالیا۔ سالیا سوں۔ تے اے جیڑی چیز ہے، جھوٹی ہے، جھوٹا ہے؟ جھوٹی ہے۔ کیا وجہ، باقیاں ساریاں داند آندے، تساں جھوٹی آندی ہے جی؟ ساڑے کول تھئی ہے جھوٹی سی جی، جھوٹیاں نے بھی لوک بڑے گاہک ہے۔ ہاں، کوئی لگا گاہک؟ گاہک لگا جی۔ کتنے لگا؟ لگا اس طرح، ایک 10 لگا، میں 1.5 لکھ منگنا۔ تساں بس ادھر گنڈ بنی اڑی ہے کیا؟ نہ، گنڈ نہیں بدھی، پر بندے نا رخ تکنا پینا نا۔ ہاں۔ وہ تھوڑا تعاون کرنا، تے اساں بھی تعاون کری جا نا۔ تعاون نہیں کیتا اس؟ اس تعاون نہیں کیتا، تے اساں بھی رکی گئے، گنڈ ماری گئے۔ مطلب انہاں نے بھی گنڈ سی تے تساں نے بھی گنڈ ہی سی ہے؟ گنڈ ہی سی، ہاں، بس یہی ہے بات۔ گرمی نی وجہ سے گنڈ سی یا کیا ہے؟ نہ، نہ، ایڈی گرمی کوئی سی ہے، پر اتھا آنی گرمی کرو تے پھر بکنے بھی نہیں نا جی۔ اتھا بڑا پیار نال کم ذرا کرنا۔ کہیں تھا اپروں تپنی ہوئے تے بندہ تھلیوں تپی جانا ہے۔ ہونا تھلیوں تپی تے جانا، پر برداشت کرنا پئی جانا۔ تے یہ سوچا تکو بوتل کول رکھی ہوئی ہے، ٹھڈی ٹھڈی۔ ٹھڈی، ہاں، تپو نا۔ تپنے ویلے اچھا بندہ پانی پی کے نا۔ گھٹ پی چھوڑیا۔ سو تپن دینے ہی نہ۔ ہاں۔ ایہہ کئی گاہک آیا اس طرح، ہور کونی کوئی آیا؟ ہاں، گاہک بہوں آئے نے۔ ٹھیک ہے۔ اور پچھی کئی مڑی جانے دے۔ انہاں بایا کچھ نہیں۔ آویں اساں جھوٹی گل کیسے باں؟ اے تھئی بھور کالی ہے تے۔ ہاں، بھور کالی ہے۔ کوئی متھا وی اس طرح کوئی کون چٹا، دو بال چٹے اس متھے پر۔ تے یہ مالک سے پسند نہیں آئے۔ او نہیں، بڑی پسند کرنے لوک کوئی چیزاں کالیاں کوئی بار نہیں کوئی۔ لوک چٹیاں زیادہ پسند کرنے۔ ہاں، ہاں۔ ہاں، اے تے کوئی لوک زیادہ چٹیاں دانداں پر اچھنے۔ ہاں، چٹیاں دا، اے صحیح گل تساں نی۔ تے اتھے جھوٹی والا حساب ہوئے یا چٹی ہوئے، منہ سا چٹا ہوئے۔ ہاں، صحیح۔ کھر وی چٹے ہون۔ صحیح۔ باقی یہ جھوٹی آندی نا، ہور کوئی مال مویشی آندا ہے؟ ہور ککھ نہیں آندا۔ تے اے داند آندے پئے ساڑھے پنج۔ صحیح۔ وڈے داند جیڑے۔ اے اتھوں نہیں ہے؟ ہاں، پوری منڈی جیڑے نا سان داند ہی ہے۔ تے گھر کوئی ہور اس تو علاوہ کوئی حال سی ہے مال ڈنگر؟ ہور مال ڈنگر بہوں ہے گھر، اللہ نی مہربانی ہے۔ ترے چار داند بدھے ویڑ منجی ہے۔ او بیچنے آلے یا؟ نہ، نہ، او رکھنے آلے۔ رکھنے آلے، رکھنے۔ دبانے ہو؟ ہاں، دبانے۔ انہاں کی دیو یار، جان چھٹی جائے یار۔ انہاں نا جان نہ چھوڑنے، جیڑا شوق ہے، اے نہیں نا شوق ہے کیڑے پاسے بندہ کرے۔ ہاں ہاں، کوئی اک ادھ بیچی رو یار۔ نہ، نہ، او بیچنے، جیڑے بیچنے آلے آ، لے آیا تو کو بیڑا ہے جی۔ چاہ پانی نکلی چھے یار۔ او چاہ پانی انہاں چی اللہ دیسی۔ چلو یار، ساڑی دعا ہی ہے کہ ساڑی جھوٹی جیڑی ہے نا مال، اے بکی جائے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جناب۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ الحمدللہ جی، سناؤ۔ کیا ناں ہے سونا؟ حمزہ ناں ہے جی۔ کہڑی جگہ سوں؟ سمروٹھے تو۔ تے اج کدھر آئے ہو ہے؟ اے کوئی منڈی جائے، کوئی بکرا گھنے تے گھر قربانی دینے سے۔ ٹھیک ہے، کوئی لبھا آ؟ گھنے آ جی، مہنگے زیادہ ہے، ادھر ریٹ ہی تیز آ۔ ہاں، کوئی ماحول بنسی؟ ماحول کا بنسی، 1 لاکھ 10، 10 ہزار، 90، 90 ہزار روپیہ بکرے نا منگنے۔ مہنگے ہوئی گئے؟ بہت مہنگے ہوئی گئے جی۔ تے تساں کتنے آندے وے؟ اساں کونی آندے جی، اساں گھنے باہروں ایک بڑا بکرا کرے سے۔ پیسے کتنے آندے ہونے؟ پیسے تو کوئی آندا ہو جی، 60، 70 ہزار آندا وا۔ 60، 70 ہی پھر ککڑ ہی لبسی ہے کوئی تساں۔ ہونا جی، بکرے لبھی جانے، لیکن اس طرح ہالے تیز کم آنا، ہالے دو دن رہنے نا۔ سستے نہیں ہون گے؟ ہونا جی، سستے والی کہانی کونی نا۔ کہنے اپروں بھی تپنی پئی تے تھلیوں بھی تپنا پیا کم۔ ہاں، بالکل یہ گل ہے۔ تے ٹھڈا ہن کس طرح ہوسی پھر؟ ٹھڈا آخری دیہاڑے جے ہویا تے کوئی شامی نے ٹائم ہوسی، ویسے نہیں ہونا۔ بارشاں پر ٹھڈا ہوسی ہے۔ یا۔ کوئی پیسے شیسے دسو، مطلب کوئی نہ دل پگھلے یار۔ او نہیں جی، پیسے بڑے آفر کیتی، نہیں دینے جی۔ کوئی 5، 5 ہزاراں دے نوٹ دسو یار۔ اس بکرے نا 1 لاکھ 10 ہزار روپیہ منگنے جی۔ چیک کرو حال۔ ہاں، تے تساں کیا آخنے ہو اس نا؟ ہاں، سر، مرضی ہے، کوئی 70 ہزار جی گنا تے نہیں گھنے۔ تے اگر یہ بکرا تساں کول ہونا سی تے کتنا ریٹ ہویا؟ او پلیا ہوا تے ہے لکھا کھنڈا نا، تے ویسے او لسا ہے نا جی۔ ظاہر ہے، اتھا ہن پٹھے شٹھے تے کون نہ کھانا، ظاہر ہے۔ ظاہر ہے۔ تے پھر اس 1 لاکھ تاں بننا ہی آ، تساں گھر جی سی بے پٹھے شٹھے تاں ہوئی جاسی نا اتھا کم۔ او دائرے دو رہنے جی، کتنا بنسی؟ ماس چلسی، بس پیٹ ہی باہر کڈنا نا، ہور کیا آ؟ اساں تاں آیا، 65 ہزار چی کنو نہیں گھنے جنے۔ سو مالے صحیح کوئی سودا نہیں کیتا، مالے ناڑی بندے لگنے ہوندے۔ نہ، نہ جی، اساں بڑے پکے سی پیسے آئے جی۔ او اتنے دوروں انہاں بکرے آندے تے ظاہر ہے نہ بیچنے اساں آندے، پگھلی جایا انہاں۔ تو ساڑھے پونج وی اتنی ہے نا جی۔ سو کوئی چھاما ہی نہیں بھالتے، گل کرو، سب تو پیک کھلایا ہو سی انہیں۔ چھامے بیٹھے جڑے تک والا۔ نہیں، ہن سودا ہونے پے۔ دو انہاں کو پہلا گھندے سے، تو ہن ایک تریا گھنے چکر لے، نہیں گل بنی ہے۔ اگر چھاما بھالی تے سو گل نہیں بنتی تو پھر مشکل ہی ہے، میکی لگنا ہے کہ مشکل ہے۔ آخری دیہاڑا بھی کم ہے۔ آخری دیہاڑا گھنساں جی، انشاءاللہ۔ آخری دیہاڑا کہنے ادھا ریٹ ٹے پیسی پونا۔ ادھا ریٹ تھوڑا جہا، تھوڑا زیادہ نہیں ہونا، ادھا ڈاؤن ہوسی ہے۔ تے تئیں آخری دیہاڑی جیڑی منڈی ہونی، او گرم ہونی ہے۔ گرم ہونی ہے، بالکل۔ آخری دیہاڑا عروج پر ہونی ہے۔ شروع نی دیہاڑی کونی ہونی ہے۔ شروع نی دیہاڑی کونی۔ تے جلاں ہور کوئی اگے جانور چیک کراں۔ اچھا جی، اگے چیک کرائی۔ ساڑے پاپا دانداں نی صفائی وغیرہ کری رہے، مالش کری رہے جی۔ ظاہر ہے تائیں شو شاہ بنسی ہے نا، ماحول بنسی ہے۔ جی استاد جی، السلام علیکم۔ کیا حال ہے؟ کیا حال ہے، ٹھیک ہو؟ دعا مارا براشی۔ کیا ناں آ؟ عدیل۔ تے کہڑی جگہ سوں؟ بلتھی توں۔ تے کیا کری رہے ہو؟ بس داندے صاف ستھرے کرنے آں بھائی۔ مالش کری رہے ہو، صفائی کری رہے ہو؟ اے صفائی کری رہے بھائی۔ ہاں ہاں۔ صفائی نال کافی چمک کے کڈی جاندی ہے ایسی نہیں؟ بس جی سر جی۔ صفائی نال ہی چمکنے مارا بھرا۔ واہ جی واہ، ماحول بنی گیا جی۔ تے کیا منگی رہے ہو؟ 5.5۔ 5.5۔ کوئی گنجائش ہوئی جاسی ہے؟ ہوئی جاسی جناب۔ گھراں پلیا ہویا یا کوئی آندا ہے نا؟ گھراں پالیا ہویا۔ مکھن دودھ والا ہے یا؟ بس جی، گھیو دودھ والا۔ ہاں ہاں۔ ہاں۔ یہ داند ہے، ہور بھی داند آئے؟ ہور بھی آئے، نال داند بندے آ۔ ٹھیک ہوئی گیا۔ ہاں۔ تے کوئی مل لگا اس نا؟ نہ، نہ، مل کون لگا جائے۔ اجی آندا ہنے، مسے آندا نے۔ تے یہ صفائی وغیرہ بھی ہوئی رہی ہے۔ صورت خوبصورت سائیں داند نظر آئی رہے ہوسن۔ اتھے ہی اساں کی دانداں نا بچہ بھی نظر آئی سی۔ ویسے سارے دانداں نے بچے ایک سائز دانداں نا بچہ لئی رہیا۔ تے اتھے ہی ساڑے پاپا اس نے مالک اس نے موجود ہے ساڑے نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ تے اے داند تساں نا آیا؟ کیا ناں ہے تساں نا؟ وکرما۔ کہڑی جا سوں؟ پٹھار۔ تے کیا آندا نے؟ داند۔ داند؟ تے داند ہے، داند نہیں ہے؟ داند ہے جی، داند۔ نہ جی، صحیح کر تک نہیں، داند نہیں لگنی ہے۔ بچی لگنی، بچی۔ بچہ۔ اے بچہ آ؟ عمر پوری ہے اس نی؟ عمر پوری ہے جی۔ بس کدوں تھوڑا چھوٹا رہی گیا؟ کیا وجہ اس دودھ نہیں پیتا کیا ہے؟ دیسی ڈنگر ہے، دیسی ہے جی۔ دیسی بڑے بڑے بھی ہونے ہیں جی۔ مالے اس کوئی مکھن شکھن نہیں کھادا، کوئی دودھ نہیں پیتا۔ اے سارا مالے تساں ہی پی جانے رہے ہو۔ اے تو تساں قد کتھا ہے، اس دانداں نا قد کتھا ہے؟ تساں نی عمر کیا ہے؟ تے اس نے کتنی بھائی نے؟ یہ 2، 2.5 سال صحیح ہے۔ 2، 2.5 سال ہے یار۔ دند سٹے ویسے؟ ہاں۔ اس کا مطلب ہے جوان ہے یار۔ چاچا، میں اس کو پوچھا ہے کہ اس کا دودھ جو اسی ہے گائیں اٹھ، تے تساں پی جانے رہے ہو کیا یا دندا ہی کون نے دتا؟ اے نکا پی جانا رہیا، اس وجہ تو اتنا بلوان ہے۔ ہاں، تے پتہ لگنا پیا داندا دودھ پیتا، ماشاءاللہ بہت خوبصورت داند ہے۔ مالا شالا بھی چاچے بھائیاں سجایا ہونا پورا۔ تے چاچا اپنا نام بھائی رونا؟ ماڑا نام مختار ہے۔ کہڑی جا سوں؟ ویلی بٹھار۔ ویلی بٹھار سوں، بڑے دوروں آئے ہو ہے؟ جی، جی۔ گڈی پر آندا نے؟ جی، جی۔ یا سویلا ٹوریا نے تے پیدل ہی آئے ہو؟ نہ، نہ، گڈی پر آندا۔ تے چاچا، تساں اے داند گھرا نا ہے یا کوئی خریدیا نے؟ گھرا نا۔ گھرا نا۔ کیا عمر ہے اس نی؟ 4 سال۔ اس دا پتہ لگنا دودھ مکھن کھادا آ۔ تے اس دا میں نا انہاں پاپے ہوراں ہی کھائی اڑیا سارا، جو پی اڑیا۔ تے اے انہاں نے آ؟ اے وی سنیا؟ جی، جی۔ واہ جی واہ، پھر صحیح ریٹ سر بھائی رو۔ ایک ویہہ۔ ایک ویہہ اس طرح۔ تے ایک ویہہ تے بکرا بھی نال لبھی جانا۔ جی، جی۔ تے داند ہے۔ ست قربانیاں بھی ہے۔ تے پھر اس کا مطلب ہے اس چ گنجائش کری اس۔ اس وچ گنجائش کری اس ویلے لکھ نہ ہوئی جاسی۔ جی، جی۔ تے پھر میں جنہاں اتھا بایا نا ایک ویہہ آ کہ ایک 15 بکرا ہے، تے داند کے نہیں جا، ست بندے بھی اس وچ پختی جاسن۔ جی، جی۔ تے باقی اگر تساں گھننا ہے جی سوہنا مال، تے ایسا مال چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے اور گھرا نا پلیا ہویا ہے، پر ڈنگلیوں سے بھی نہیں آیا، بیماری سے پاک ہے۔ یہ گل ہے۔ جی، جی۔ جی ماڑے دوستو، اتھے ہی منڈی جی موجود ہاں جی، اساں اتھے چاچا ملے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے ماڑا چاچا؟ ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے سونا؟ اخلاق۔ تے کہڑی جگہ سوں؟ بلدی سوں۔ تساں اتھا کوئی جانور بیچنے آستے آندے یا خریدنے آستے آئے ہو کوئی جانور؟ بیچنے واسطے۔ تے کتنے جانور سو آندے نے؟ چار۔ تے بہڑے آندے نے یا بکرے؟ بہڑے۔ تے کوئی ول تگڑے یا؟ تگڑے۔ تے کتنے ریٹ وچ تساں بیچی رہے ہو؟ اساں 1.5 لکھ منگنے آں تے مالا نا ریٹ ہی بہت تیز آ۔ ٹھیک ہے، کوئی لوکاں لائے کوئی ریٹ انہاں نے؟ ہاں، ریٹ انہاں تھوڑے لانے، اساں پٹرول مہنگا ہے، پٹرول نال چلو۔ صحیح۔ پٹرول مہنگا ہے تے مال بھی مہنگے ہے۔ تے آنے پٹرول کیا، انہیں پٹرول پینا، میں انہیں پٹرول پینا، گڈی پینا۔ سارے دوروں آنے، اساں کرائے دینے آں۔ کھل شل کے ہر چیز مہنگی ہے پٹرول نال۔ تے سو سمجھنے کہ پٹرول جڑا مہنگا ہے، اس کی وجہ سے جانور بھی مہنگے ہوئے۔ ہاں، جانور مہنگے۔ تے کتنا کوئی فرق پیا جانوراں پر؟ کوئی 50 ہزار روپیہ ہوئی گیا، فرق پئی گیا، مہنگا ہو گیا جانور۔ پٹرول ماڑے لئی 100 روپیہ مہنگا ہویا، تو 50 ہزار جانور کس طرح مہنگا ہو جانا؟ وہ پٹھے مہنگے ہوئی گئے نال۔ پٹھیاں دی وجہ سے؟ مہنگا ہو گیا۔ ٹھیک ہے۔ پٹھے کھل مہنگی ہوئی گئی، دانے باجرے مہنگے ہو گئے، کھل کھل جو آٹا شاٹا یہ مہنگا ہو گیا نال۔ چاچا، یہ پٹرول جڑا مہنگا ہویا، تو تقریباً کوئی مہینہ ہی ہویا، 100 روپیہ مہنگا ہویا ہے۔ تے 50 ہزار جانوراں پر اتنا جلدی چڑھی گیا۔ چڑھی گیا، ساری چیزاں مہنگیاں ہوئی گئیاں نا، ہر چیز مہنگی ہوئی نا۔ ٹھیک ہے۔ اچھا۔ کیا آخنے، اس نی وجہ سے جڑے خریدنے والے، او بھی بھجی رہے یا کون؟ او بھجی رہے، چسکے لانے۔ ظاہر ہے پھر انہاں جڑے پرافٹ ہے، اس کے مطابق وہ چلی رہے۔ ہاں، چلی رہے۔ تو انہاں ماڑے خیال بکرا بھی خریدنا اوکھا ہی ہے۔ اوکھا ہو گیا، بکرا لکھاں سے اوپر جانا، مالا تو مہنگا ہو گیا۔ صحیح۔ بکرا جڑا مالا سے مہنگا ہوئے گا۔ پھر بندہ کیا گھننا ہے؟ بکرا گھننا ہے یا داند گھننا ہے؟ داند ہی ٹھیک آ، ست بندے بھگتی ہونے۔ ست بندے؟ ہاں، وہ ایک بندہ بھگتی۔ تو پچھے جے منڈی ہوئی تو اسی آندا سی ککڑ بھی۔ اچھا۔ اس بہتر نہیں بندہ ککڑ چاہیے نا۔ ہاں، ٹھیک ہے۔ آنے جی مال مویشی بہت مہنگے ہوئی گئے تے کہ پھر جڑا سو ڈنگر جڑا گھنو ہے، او اگر نہیں تساں ہمت بننی ہے تو پھر ککڑ ہی ہے سو آخری آپشن جڑا بچنا ہے۔ تے جھوٹیاں بھی نظر آئیاں جی، داند بھی نظر آئے، کوئی جھوٹا اساں نہیں نظر آیا جی۔ او، السلام علیکم۔ سو کدھر جی؟ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ صحت ٹھیک ہے؟ تساں دعا ہونی چاہیے۔ کدھر پھرنے ہو؟ میں بھی اتھے آیا ساں، جھوٹیاں شوٹیاں دسی رہیا ساں، میں کوئی جھوٹا صحیح نہیں نظر آیا۔ ہاں، دسو، نظر آئی گیا نا، خوش؟ تساں کی میں کتھے آخیا جھوٹا، تساں اپنے آپ کی آپ ہی آخنے پے جی۔ بھائی دیکھو جی، کیا کرنے ہیں جی، کوئی مسئلہ۔ باقی کدھر آئے سو؟ اے منڈی۔ کیا کری رہے ہو؟ عوام کی منڈی دسیا نا۔ دسی نے منڈی؟ بس تھوڑی بہت ہی دسی رہا، آخنے ہونے نا، رش بھی زیادہ ہے، ریٹ بھی زیادہ ہے، تے گرمی بھی زیادہ ہے۔ ہاں ہاں، کیونکہ نانے کونی؟ اے جناب، ایک جانور چائی گھندا، ماشاءاللہ۔ یہ سودا ہوئی گیا؟ سودا ہوئی گیا جناب۔ اے کس طرح ہوئی گیا سودا؟ اے بس کلی گلی دا کری گھندا۔ حالات دا کون دسن دسنے؟ اتنے ہونا، پوریاں ہونا۔ پورے۔ ہاں ہاں۔ کوئی سستا ہویا، مہنگا ہویا، کیا آخنے ہو؟ 3.70 منگنا سا جی، 3 لکھ نا بڑا اوکھا سودا ہویا۔ 70 نا گیپ پیا، ویسے کنے کونی ہونے، 10، 1500 نیچا تے کونی اچھنے ہونے۔ گھیری گھاری داندے نے بھائی۔ کسا کوئی پارٹی شارٹی دتی نے کہ؟ بس انہاں کی مل ملاپ کری۔ ہاں۔ قربانی پھر پہلے دیہاڑے ہوسی یا دوئے دیہاڑے؟ اے انشاءاللہ دوسرے دن صبح۔ پھر تکے بوٹیاں لبسن اساں؟ ہائے ہائے، میں نا کہ واہ قسم۔ سارا گھر ہی رکھسو یا؟ نہ جی، باہر دیساں نا، عوام کی خوش کرساں نا۔ سارا اتنا لگنا ہے کہ آپ ہی کھائی جاسن۔ اے بڑا انہاں فریج رکھیا ہے، اتنا بڑا۔ ہاں، ہاں۔ اسے تے چاچا گھر رکھساں نا۔ نہ، ہن لوکاں سسٹم کری گھندا۔ انہاں سٹیبلائزر رکھیا۔ 4.5 لکھ مانے دے چار نمبر بڑا گھندا۔ ماشاءاللہ۔ ٹھیک ٹھاک بڑا گھندا، او کون کردا مزہ۔ کنی گئے اتھے ہی ہے؟ نہیں، اتھے ہی ہے۔ دب سونا کسا بنتا ہے؟ الحمدللہ، مہاڑا سودا ٹھیک ہے، بندے اپنے واپس سن۔ اچھا۔ یہ تو برابر ہوئی گیا، ٹھیک ہے۔ کتنی دیر میٹنگ جاری رہی؟ میٹنگ تے پتہ ہی ہے نا، 10، 15 منٹ نہ ہوئے، اس طرح سواد نہیں اچھنا۔ اتھا کئیاں لوکاں جھوٹے شوٹے بھی آندے۔ ہاں، تے جھوٹیاں تساں کونی کوئی انٹرسٹ رکھیا؟ اساں آنے بیڑا ہویا، بیڑا ہویا، ہاں۔ جھوٹا دینے نہیں ہے۔ ہاں۔ ٹھیک۔ جھوٹے دیسن۔ نہ، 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 نہ۔ بیڑا آئیے جا کندا جا، بیڑا لگے نہ آئیے جا۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ جنگی کندا۔ اچھا، جنگی کندا ہے۔ اتھے یہ منڈی جی موجود ہیں جی، اساں بکرا چیک کرو، ماشاءاللہ اس منڈی نا سب سوں بڑا تساں کی بکرا نظر آئی رہیا ہوسی ہے۔ تے اتھے استاد بھی موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماں بھرا، کیا حال ہے؟ جی، اللہ کا شکر ہے۔ کیا ناں ہے سونا؟ میرا ناں جابر۔ جابر، کے جا سوں؟ کنیلی۔ کنیلی سوں۔ تے اے بکرا سونا آ؟ ہاں۔ تے کیا منگنے ہو اس نا؟ اس نا منگنے آ 1.30۔ 1.30۔ کتنا وزن ہوسی ہے اس نا؟ وزن ہوسی 1.5 منے دے اوپر ہی۔ تے کیا عمر ہے اس نی؟ عمر چھگا لگا ہوں۔ چھگا لگا تھا۔ 1.30 نا تساں پکا بیچسو یا بھی اس طرح ریٹ گھٹائی ہوئی ہے؟ ویسے ریٹ دا مناسب ہی سو پیا۔ ظاہر ہے، وپاریاں ریٹ تے 2-4 ہزار گھٹانے پینے۔ صحیح۔ تو ماشاءاللہ بہت ہی خوبصورت بکرا ہے جی، تساں چیک کرو ہے، تے مناسب ریٹ ہی ہے۔ اے منڈی جی موجود ہاں جی، جتھے تساں کی اساں ہور مختلف جانور چیک کرائی، اتھے ہی اونٹ بھی موجود ہے۔ تے تساں تکو جی ماشاءاللہ بہت ہی خوبصورت اور تگڑے اونٹ ہے۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ جی اللہ نا شکر ہے۔ سونا کیا حال ہے؟ اللہ نا کرم جی۔ تے ناں دسی رہا اپنا کیا ہے؟ ہاں، ناں جی چوہدری تنویر آ۔ چوہدری تنویر، اے کوئی اونٹ موبائل کھسنا چاہنا ہے؟ ہاں جی، بس اے تساں وی پتہ۔ ٹھڑکی ہے موبائل۔ موبائل ٹھڑکی ہے۔ اے وی آنا میکی دیو ہے، میں وی چلاساں۔ کیہڑی جا سوں تساں آندے اونٹ؟ اساں جی آئے آں ساولا کٹھاڑ سی۔ ساولا کٹھاڑ سوں آئے ہو۔ تے کیا منگی رہے ہو اس اونٹ نا؟ اس نا منگنے آں جی 8 لکھ روپیہ۔ 8 لکھ روپیہ۔ جی۔ تے اس نا کوئی ریٹ لگا وی ہے کونی؟ اس نا لگا جی 5 لکھ روپیہ۔ 5 لکھ۔ کیا وجہ، کوئی عوام تھوڑا ریٹ لائی رہی ہے؟ ہاں جی، تھوڑا ایویں چسکے جا لانے۔ چسکے لانے؟ ہاں، پھری تری رہے۔ تے چلو انشاءاللہ موسم واپس ایسن پھر۔ کہ تپیا بندہ نہیں ملیا سے کوئی جائے؟ اجے نہیں کوئی تپیا ملیا، لیکن ذرا ملیا جائے۔ اجے پھر ٹھڈے ملنے۔ ذرا اپروں وی تپنی پئی ہے، تھلیوں اے مل لگنا کوئی تپسی ہے جو۔ ہاں، اساں وی تپے وے ہونا۔ تے باقی اس اونٹھا نا کیا منگی رہے؟ 10 لکھ ماڑا بھرا۔ تے کیا لگا اس نا؟ 8 لکھ لگی ہے۔ 8 لکھ لگا ہے جی۔ اے کیا جی، لکھاں کوئی گیپ آئی رہیا، لوک آنے ہزاراں نا اچھنا، اتھا لکھاں آئی رہیا۔ یہ گل ہے۔ آخر ٹائم پر ڈنگڑ ہونا، لائن ڈنگڑ ہونا۔ ہاں ہاں۔ ٹائم تھوڑا رہنا۔ کیا آخنا، جتنا اساں منگی رہیا تو عوام دیسی ہے؟ ہاں، انشاءاللہ۔ کیوں نہ دیسی؟ جنہاں صحیح کری قربانی دینی جی، انہاں واپس دینے نہ تے کھنڈے ہی ہیں۔ اچھا، پھر حال لوک کیا آخنے، چسکے لائی رہے؟ اچھا، پھر تری رہے نا۔ اچھا، چسکے پورے نہیں ہوئے انہاں نے؟ چسکے نہیں پورے ہوئے۔ ذرا لوک ریٹ شیٹ چیک کری نا سارا کچھ، پھر عین موقع پہ جسے ہوسی ہے نا، اس ویلے سارا ہوسی ہے۔ ہاں، یہ گل۔ تو باقی منڈی کیسی جائی رہی ہے؟ منڈی جی ماشاءاللہ ٹھیک ہی ہے۔ فی الحال اجے لوک پھری تری رہے، اجے دو دن تھے نا جائے۔ آخری دن آئی۔ آخری دن آئی سن۔ ہاں۔ جی ماڑے دوستو، اج اساں ویڈیو چیک کیتی ہے جی مویشی منڈی ڈڈیال نی، تے اے کافی مہنگی جائی اس ویلے، تے اکا دکا کی مال بکیا جی پچھلے دیہاڑے نی نسبت، جیڑی منڈی ہوئی سی پچھلی جمعراتی اس نی نسبت۔ تے کیاں کہ ہن دیہاڑے کلوز، لوکاں پھر جنہاں جانور گھننے او گھنی رہے، تے باقی یا دو دیہاڑے ہے ظاہر ہے جنہاں لوکاں جانور بیچنے او آخری دیہاڑا تے کڑ وی گھننے۔ تے باقی اج تساں ویڈیو پسند کیتی ہوسی ہے جی، تساں کے ساتھ اس دعا نال اجازت کہ تساں کی خدمت اس طرح نئی نئی ویڈیو گھنٹہ حاضر ہونے سے، تب تک دیو اجازت، فی امان اللہ۔